ربنا ما خلقت هذا باطلا سبحانك فقنا عذاب النار ربنا إنك من تدخل النار فقد أخزيته وما للظالمين من أنصار ربنا إننا سمعنا مناديا ينادي للإيمان أن آمنوا بربكم فآمنا ربنا فاغفر لنا ذنوبنا ربنا فاغفر لنا ذنوبنا وكفر عنا سيئاتنا ربنا فاغفر لنا ذنوبنا وكفر عنا سيئاتنا وتوفنا مع الأبرار ربنا وآتنا ما وعدتنا على رسلك ولا تخزنا يوم القيامة إنك لا تخلف الميعاد Elbette hizmeteki evha ve heneki insana teni çeynabe. Muhakkak ev hereyme meye bismil, insani meye maldar,
insanî me yê ku qudreta wan, taqeta wan heye, xebata wan, kesba wan, keda wan di vê xizmeta hanê de heye. Xudayê Teala xêra wan jî mezin bike, Xudayê Teala di deftera emalê wan de qat qat binivsîne. Em ji wan re jî şikrê xwe, şikranê xwe teqdîm dikin. Ve em ji Xudayê Teala dîsa dixwazin vê ilmê hanê, vê xebata hanê bide idame kirin. Em dizanin ku hawê ku Mihemed Îqbal filozofekî îslamiyê Pakistaniye dibêje, İslam vekî rojeye, dijîkî hera ava jî dijîkî dinê de tulûr dike derdikeve derve. Eger hênek ciyada kêmasî bikevekê jî mutlaqa dijîkî ciyada evê Xudayê Teala zêde bike û berdewam bike. Çünkü va'da Xudaya inna nahnu nazzalna zikr ve inna lehu lahafizun. Xudayê Teala kaynağa bir ilmi yani ve nazil kiriye Kur'an-ı Kerim ve hafızı bir Kur'an-ı Ci evet ve bittali hafızı bir ilmi Ci bisa Xudayê Teala'ya elbette dıştaki Xuda hafızı bir ve her halde Kutuna ki meya kurmancı hayat ve Xuda hayat gam tuneye. Ve esper derej nakım disa amjwara bizim ser serahatın, ser şahvatın. Esselamun aleykum ve rahmetullahi ve berekatim. Ez dixwazim li ser sê noktaya bisekirim. Yek jê val gotinê bû ez dibêjim jî ez ê ji seydayê meşhûr Mele Saîdê Nûsiyê şehîr ez ê ji wîna rivayet bikim ji îstîfada min ji wî ye ez ê di sernavî biaxivim. Yek alet û meqsed kemiyet û keyfiyet kesret û îxlas li ser vaqa de ez ê çend gotina bêjim. Di muhakematê de kitêba usûlê malûmê ve kitêba xwe muhakematê di meqala yekemîn de di muqaddima duwazdehê de dibe ew kesê ku lûbê nabînin bi qişrê eleqedar dibin, bi qişrê re meşgûl dibin. Ew ê ku heqîqetê nabînin dikevin nav xeyalata, xewn û xeyala dibînin. Di dawiya wê de tembîhek heye, hişyariyek dibêje, tembîh. Dibe ulûmê alî, ulûmê aletê dema ku bûn ketin şûna ilmê ulûmê meqsedê aslî medrese bû sebebê tedenniya medrese. Ev na derheqê medrese de her çi qas vê teamîlê dibêje, lê baweriya me gere em vê mijarê bênin ser hemî mijarê xwe, hemî meselê xwe. Cemaet, civat, bi tabîra nû yî îngilîzî ku kolektîvîte dibêjin tiştê bi cemaetî gotineke çêkirin, qesda wa ew cemaet, ew sazkirin, ew sazî, ew komele, ew weqif ji bona xizmeta dîn bikin, an partî ji bona xizmeta milletekî bikin, an dewlet ji bona xizmeta milletekî bikin têne avakirin, sazkirin. Meqsed ev e, ji bo yûmê ye gere, lê belê piştî demeke weqif, cemaet, sazî û her wekî din dibine alet, şey, dibine meqsedê aslî, meqseda aslî dibe parastine ve. Yani em cemaata xwe biparêzin, mezin bikin, girseya xwe mezin bikin, ana tabîra nû dibêjin popülîstiyê dikin. Qesda me di medresa de jî, ji aliyê ehli ilmê ve jî di ilmê de jî, em bi seda insana bere bikin, em mezin bibin, gelo em wiha xwe peşkeşî alemê bikin, na, ez bim va seydaya teva dizanim, em teva dizanim, ez seyda nakil bikim. Di lem'aya hevdemîn de, di noteya sêzdeha de, vê mijarê dibe ubûdiyet be emrê îlahî tê kirin. Û netîca wê jî rıza îlahî ye. Yani em tehsîlkirina ilmê, ji bona em rıza îlahî, Xudayê Teala emir kiriye, gavadin di ayetê de birakê me hafız kwend, em ibadetê bikin, em emrî wî bicîtînin, netîca wê de netîca wê çi ye? Netîca wê ew e ku em hêviyê dikin ku em rıza Xwedê bi dest bixin. Seyda Bedîûzzaman kitêbeke bi navê Lem'alerê de, kitêba xwe de lem'aya 21-ekemîn de mijara îxlasê nivîsandiye. Dibe 15 roja carekê gere hûn bêna bixwînin, ji şagirdê xwe re dibêje.
di madde ve yekemin de, düstura yeki de, dibe de ameli ve de gere rızayı ilahiye. Eğer ev razı bu, alem pebli dijberiye ve bu keci dibe ne kama ve gere. Em divan hizmeti kode, gere em, eğer ilim ve em ilmu u maksada asli rızayı kode, em bidin ben hep ilim vasıtaya, gihiştina rızayı ilahiye. Eğer ilmi aleti, ilmi maksada asli marifetullahi em bidin ben hep, ilmi aleti gere tebaî bin, maksadi ilmi, maksadi asli gere asli bin, embina hunda mekin. O tişte gidin Seyyidat Becer, dibi rıza-i ilahi neb kesreta etba'ahiye. Neb kesreta etba'ahiye. Bi zeydebuna etba'ahiye, bi ihlasi teb dest kestin. Merib çıkkaj boy rıza kodi iş bide, ewe yago carna zerreyek ameli bi ihlas, bi batmanan ji ameli bi ihlas zedetir ve fayda bileme. Madem em kastama ahirete, madem kastama rıza ilahiye. Lebeli mukabin em dikarim ve bejen de alema İslam ede sazi u kumele goçe buna sazkirine cemaata vesaire ev saziyen seküler e dünyevi maddi materyalistik guadine çekirin. Bu ki huya dike ko em Müslüman civana taklit dikin. De cardın de mijara ihlas eder. Seyda Bediüzzaman de be ey ehli hakkı ve ashabi hakikati. Ve bu le hakikati hudidiye dikin. Ven züber go rıza ilahi ve nefisli maksadi asli. Ven bun sebebi zillete alama İslami. Ven bun sebebi Müslümana. Kine evana? Ego serukati etken, ego sereketi etken de bir kalide. Şu Seyda Bediüzzaman pirstikin, evli ser ihlası vat sekine, de be tüçüme nazı ucu, ev sünnet eke, şu boyu zavacı gel o tüçüme nazı ucu, eğer az bakşandına akva de boruna koş. Düveysa salede, alimeki paytahta Osmaniye, binade Katip Çelebi, bahsa medresen bi walati dike dibeje li istanbule li paytaxta dawlata usmani ilm namaya edi ilmin aqli nayn khondin edi malayn ma khochik nikarin ibareke arabi bidurusti bukhoyin lebele faqiyen walati kurdan ten istanbule mubtadiyen medresen kurdan ten istanbule umafiri arabi dike. Yani 200 sal eder Livi Valati Pele u astake geleki bilin a perverde u ta'lima medreseya hebu ye hata ku du encama ve yeki de kesir vek melaye ciziri mela aliye teramahi u seydaye khani derketine meydani pişti vanji gelek zanayen mehene hizmetin pır baş kirine. Bunu buna Mevlana Halid Eşarezori ci medreseyin bi velati derketiye u Mevlana Halid li cihane tevi nave bi velati belaf kiriye. İro li zaningehin cihane bi sitayiş behsa Mevlana Halid bi zavavi, fikrenvi, tesiravi tekerin li serve enstitü abadibin tez denilisi. Melaik-i Kurda'ya Mevlana Halid. Seyda-i Melek-i İllisir'ti bu Kurdi berhemeke akideyi ve berhemeke ahlakini visiye uyici tiştekinu kiriye, ihtiyac his kiriye hata ev kiriye. Lebele Dissal-ı Hazar-ı Hasad-ı Penci ve Haftan da takribi Dissal Salberi Naha yani Dissad-ı Devra Melek Halil'de Melek Mahmud-i Bazidiha'ya Ciserhad'i او دبجه بره نورات کرده علوم مدرسه گلکی بهیز بود عالم انا گلکی بهیز بود مخابن دبجه ایدی مستوای علمه کهتیه لناب مدرسه انا دوستاد سال بری نها بینجی سال پشتیوی سیدای بدیو زمان جی با آوائی که نظامی و سیستماتیک وقت دکترینه که بناب مدرسه تو زهرائه ev birina medreseya derman kiriye. O Seyda Bediüzzaman jî vek Mevlana Halid-i Nakşebendî
دوام كسكو لجهان تبي معروفة وتأثيرا بچيبويا وجمدرسين كردان دركتيا او بخد بجي رسالة نور انجام علم مدرسين كردان جلي جماعة بلكي وقت طنجة از بين مراجعة ما وازداوية لأخبتنا خبينا مخابن تشتي وي دوري ايدي تشتي كو بطايبتي دولة النو عبابنا و مدرسة هاتنا ممنوع كريم روش هي خراب تربوية خوش بختانا سيداين وكي في جماعة حاضر سيداين درامبوها وقدر بلين بيشين ما بطايبتي يعني سيداين ملا حسين ونحن جينا غيوان از بيش ميرم لفيدري لذي ولاتي كده ستصالة بستم ده دناف شرطن فرسلش دجوار ده دبي دورة فترتة دا اف علم لسر بيان هشتنا وهشتيا في راجامة شكرا خداي لكو اف عادات اف تراديسيون هزار صالة جهولة رانا بويا لبلي بذي روانجا ميرين و بسبرتيفة تاريخي بفان زاناي نكو هر يكي جوان لقوري دورة فخزمتك كريا نوجانية كريا، إصلاحة كريا، بشنيازة كريا، تكليفة كريا بيوستا أمجي بذي برسبكتيفة تفبقرن وبرخو بدن تاشراجي وقد بهيبين بن وإن شاء الله أبدورة فترة جهول رابع وديسا أو سدما زيرين مدرسين في وراطي ست صالة شاصدهم وحفدهم جارك ديتر بقرن بفا هستن خواه از جارك ديتن سلاب وغازن خواه جوا سيداين هجا وبطايبتي سيداي من كونها او جلوه داريا ملا طاهر خليلي اجوا تبام را ريزو حرمت خواه بشكشتكم وساعتا سيداي ملا سيخة دين خوش به ساعتا حمو آخي فرانج خوش به مالا وكبان آبابه خاطره اما الاغاتي السيده بروفيسور عبد الرحمن عادات كن هنا قهوي دي روكي بني بدي اكرم غازي السيده مفتي ملحاني في بكن اتفازم تشتكي ببيج سيده باسكره معلومه كردزانن تاريخ اسلام الذي هرمي مگو 630 هذا هات دسبيكرن بشتيري تمل زافرا چالدران زافرا مناز گرتيجي دي سال بي هرمي هات ياريتن 1071 ملاز بن زافري جديسا عالم هريم محمد حنيفي ارقصان ددك شجبر اوكا افندم بيزانسيا ابيات شزيبر ابي دغرا شما تدغدي ادي امي كارم لم يالي كاريتكم لغور روايته دي 1000 ام 15000 ارسي لشكر علي كاري ارقصان دكن ve zafer Melaz getirdi de sikilin. Jüveyder idiyse temeli bir etkar misaj bir yarbet eden Fetha İstanbul'u. Bu ne bilin çava? Levra, Mulla Gorani Seyda-i Muhammed Fatiha. Mulla Gorani Seyda-i Muhammed Fatiha. Dirok, 1453 Fetha İstanbul'u. Dissel serdeste, Emre Beycim Fatih, Seyda-i Fatih Muhammed Fatih, Mulla Gorani, جديار بكر جديش جورايا يلي سيدايا أبي أجي تب خير وبيرا والصحابي هات من ديار بكر فملي بيجي فتحا أم ببجن أناطولية أناطولية جي جبرا في دس بكر نهاج أم سيداي بقدر بقيمة سيداي المعلشين مفتي ملحني في أم دعوته ميكروفون اتكن كرمك سيدا فرمو بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والصلاة والسلام على رسولنا محمد وعلى آله وصحبه أجمعين. حمد خدا رب الصلاة والسلام لسر پیغمبر خدا عليه الصلاة والسلام لسر آلوي لسر أصحابوي لسر تابعينا حتى وجه قيامته. كلمة بنا خدا تعالى جو رازيبا. ونكتن زحمتي موهات مبتري ونبون شاهدي وان براي ميهاني كو إلو إجازة دقلن ونشاهدون شاهدي وان
امجي بوي شاهد يوان افتخار دكن فوي تعالى عمري واندريشكر حق اجازه دا حق فضيلتا علمي دا حق فضيلتا عالم دا از نافازم تشتكي ويجم لورا هون حمو جمن باشتر دزانن رنتر دزانن اما از بري خجواء دزورينم ببان خورتي هاني رامشن اگر تشتاكو ايوان رابيجم جوارا جي فايدة كيتي دا هبا كوني جي استفادة بكين اما اگر تنبا اجوان رابيجم كلي براي مني جنج خورت لو جوان فقير ملا اهل وفاي بيرانكن بي گندي هاني بچوكي بي گندي مزني بي گندي زنگين بي گندي فقير بي گندي نخوار نخوار اندان و از زمان كي پشتاشي مفتيه ودره بمجاره كدنه ماتن ودره حج علي هم و حزار احمل قراوي برای وی حجی شیخ موس تبی جیرانی خواهید نی دوی دا دوی گنده دا بریا سیدای ملا سیف الدین جی هیلینا علمی بیا جی خواندنی بیا جی زانینی بنا مالا و نابا مولانا خالق بغدادی حزار رحمت گور راوی با از دنبا او مربی پیشتا درواز بنا به طایبتی اشتیاق من های جوی انسان راز گلک جی حضرت محمد کارم بوی او دو وسیعت خدا دویجه جزار خورا، جفقی خورا، جخلیفه خورا دویجه اگر از مرم هر رو نونه کی زها بشی جمالا مدر کهوش با فقیا برا جمالا من روی نونه کی در کهوش با فقیا ایجاره ازوانا دویجه مگلی برای هجا بخوینن خون تزه بونه اهل جبو خوند بخوینن کتبه کی فهم بکن خودی کتبه دویجه عبد الله بن مبارك حتى داويا عمر خو كتير دفن مطالعة بكر يكي جير روك يقو إلى متى يا شيخ قو حتى شو وقت تو يها هرتن بخويني تو ابن وسيني قو بلكي أو ريزا أو كلماتو أزهي راسي ويناتما بلكي أزهي راس ناتما بلكي راسي مورا أزهي بخوينم حتى أصابا قلي برأيه جار في عصر ما هاندا هناك إنسان تن كلمة قواد زانين خشاش نكر قال مشي لهم بريخوا إنسان قواه بن كبرى نابجن خلقه جوان عالمي كبرى حرمته بكين سايوان دهم خدية علمينا أوان إنسان أدر صاحب دان حتى يرو ما على سبب فينا خشيا هانا قلك إنسان جنوى مبرين أز دخوزن جميوانا دستوري اج وان خورتی میهانی را ملای میهانی تزراجی به شعر امام شافعی دخوینم کلمه کلمه با معنی دکه موجود من باشتر زانن اما برابر امام شافعی دویجه جه فقیه خورا دویجه دوی دحکتو فقالو ولا تحتشا دوی اسکنیام خلقیش مراگو افتقا مروه کسی بکه همه بکنه در بکنه مجون در ما بکنه دوی بگم نکرن یعنی از کنیام کنامن قبول نکرن بکیتو فقالو الا تبتسم از گریام اوشی قبول نکرن جمرا گوت اگه شما تبسمی ناکه از گریام گرینامش قبول نکرن از کنیام کنامش قبول نکرن بسم تو متبسم کر فقالو یرائی بها گوت اگه ریاکاری بکه ها دکنه در بکنه نکنه که حقیقیه عباس جبوه يجري من روية وتعالكش فقالوا بدا ما كتب قلتنا ها شبو دركت ميداني من تبسم كر قلت رياكاري كر من عبوسي كر قلت شو أسلي بي أبا سممتو أز مخكر كر مخبر ندار أز مجول نبون فقالوا كليل اللسان جمرا قلتنا بزماني ويتنا نطقت فقالوا كثير الكلام من خبر دا گو ابا مرو کی صاحب برمانجا من به ترکی دیم بوش بواز تو ابي مرو کی صاحب خبر دده حلمت من خدا حليمي اخلاق من حليم بو فقالوا صنيع الجبال گو ابي تخسونك ولو كان مقتدرا لانتقم اگر گبا قوته و هبوي انتقام بگرتا
بصرت فقالوا لطيش به من خدام إيرانية قلت من ذي عقل ودا قلت تختكي وكيمة وما كان مشتريا لو حكم أجر كذا محاكمة هبا أجر بكر يوم محاكمة بكرة بقى جسارة النبي يقولون شذ زئين قلت لا أجر البنا نوك ويا وبيجي ما مربك شازة قلتنا خلقناك وإن مع حين وافقته ما جرز وكوانش بيش ما بيش ما مربك إن معايا إن معايا أنا مربك في فكرة فأيقنت من زاني إني مهما أريد رد الناس من زاني أشقى إرادة بكم فاز إنسانا ممنون بكم لابد من أن أزم بشبه زمام تكرني نممكنك أزوان ممنون بكم نممكنك هون إنسان الدنيا ممنون بكم جسرات مستقيم جريا راس نقتل ملا أحمد الجزري رحمة خدي ليبد الزيوان أفضل بيش تبني ماهيو دس قضاء هي دبيت تبني يعني تبني هيرا الماهي نو لهيبا تزل عزمانا فيضا بي قال ودري بني هيرا دبي و لدس قدرت أخذي بني هيرا كاوي شرك كردكو مزندكو دبو تينا لهيبي بني هيرا دبي أو نل زرعي فلكي بلكي لعمري ما يداس أو لزراعة الودري زراعة تن الداسة ودري بودري بچنا أو عمري ما تشنا أو أفنان قيل الله للشمس العين أبك رودر كباروها رابا أم روب رو قال دبن اختيار دبن جبي دنيا ترن أب هنجي بي عمري خد روكي هن نوجوانا روكي هن مزادك المون وقاما ما هي يكتي بكي بخوين نهي الدوام بكم جوارا دسا لسر مجارا في قاسي أز دخازم شعرا ملايا جزري بوك بخوينم دبي طالعك بيتيت فرصت مهلات لنك حرامة من عمر نوح نينا ساقي ورا بلازوش دوي اگر طالع فرصت داوا برفتك جورا شبو وقاري بخوان همم بخوينن روها بإجاري كندكارن دخازم بخوينن لبلي بدستي وناكبا يقا دنجي دوي جمو در باسكرن يكيد موضوع كدني ديسا ملا دويجا ملا جزري دوي بلبلان صد قل بچابن شاب لسد قل ديدكن دبي بلبل سد قل لهم بريوينة اما شابي هون سد قل يدنين شاب تير نابن باز دن سر چند دن جوه دره بازي كدنين بان اما هون من دباغي قل بزاران يك قلو قل ناري بس دباغي دباخشي قلادا قلك مبوم بس اوش خدا او پیغمبری خدا قلی برای مي هجا ولا توا ولا تكي نامدارة دقوتن شاعرك دقوم مروانيا لآمده زفت كربو جملة سرحده تاريخ آوان دقوه بده ريا توات قرآن دا جامعينك دقوتن ابي آمده دا سيف الدين آمدي ابو القاسم آمدي نزانم ابو الحسن الآمدي اصول فروع عالم فرمر بي مزنت هشيبونه جاركي نائب رامن من کی جان کتابه دا خوندیه لیم خوندیه باور بکن بمن من دی یک مرد که دیشه زمانی که د دیار بکر دا د جامیا مزند د نمیجا سوی صفا اول تمام عالم اهل اجازت خود بود لبله بیرانه کن اجازه اب کتاب شکل کو آنها هیچ ما بین مدا اولی عصر اول د صادقه د علي حديث ذهبية يعني إجازة حديثة كو يكجي كيرا بيجه باشي دورا إجازة فتوى شبية إجازة كتابة بشتي هجرة دسلو حشتي سالشون و نبساندن دانا هبدو ويروي حتى إيرو تي أب سلسلة مباركة چار شرطي ويهي وان شرطانا إن شاء الله دولا هنا بخوينن بزانن ببيجن انسان را ببيجن ببن اهل جبو بي فتوى جبو تدريس بسم الله الرحمن الرحيم
الحمد لله الذي جعل العلماء أمناء الرسل وخلفاء الأنبياء وبارك فيهم بركة تامة ليس لها انتهاء وحصر فيهم الخشية والرضاء بلا امتراء بقوله إنما يخشى الله من عباده العلماء ووقرهم بنفي أن يكون لغيرهم معهم استواء بقوله هل يستوي الذين يعلمون والذين لا يعلمون فيكفي ذلك دالا على فخامة شأنهم ورفعة قدرهم وكمال الاعتناء بما هم يصنعون فلذا هم في بروج مشيدة عن عبادته لا يسلمون ونالوا الذروة العليا بإنذارهم قوما ما أنذر آباؤهم فهم غافلون ففضلوا بما أفادوا وأجادوا فيما جادوا وقادوا شوارد العقول بحل عويصات المباحث وسادوا فامتطوا بمطايا العلوم والحكم والبرهان فسبقوا ميدان الحقيقة واليقين والعرفان فمالوا وجادوا في أي ميل وجولان وبشين الجهل عن وجوه الخلق أماتوا فأصلحوا لهم رداء الأدب وجبة الحكم وخاطوا فيا لهبات وافرات بذلوا بها وأحاطوا فعلم الجاهل وقوم المائل وأسعف السائل وفازوا بالرياسة الكبرى والسيادة الأخرى وحازوا وأسبغوا عليهم النعم ظاهرة وباطنة ولهم بالإفادة والتعليم أجازوا فلا ريب أنهم ترقوا بمرقاة العلوم والحكم واهتدوا بأنوار الشموس ولمعان النجوم فطلعوا سماء اليقين بالله الملك القيوم والصلاة والسلام على من افتخروا بقوله العلماء ورثة الأنبياء بل شهد لهم بأنهم من النار عتقاء وبشرهم باستغفار أهل السماء والأرض لهم والحيتان في جوف الماء وهو بدر السماء النبوة ومركز دائرة الفتوة خليفة الله العظم ورسوله الأجل الأكرم صلى الله عليه وسلم أما بعد فلما كان الاشتغال بالعلم من أفضل الطاعات وأشرف التقربات وأعلى ما بذلته النفوس العوالي وأغلى ما سعت في تحصيله الهمم العوالي لأنه الطريق الموصل إلى الله الملك المنان المتصل إلى رسول الله صلى الله عليه وسلم في كل وقت وآن كيف لا وطريق العلم هو الأصل الأصيل والدستور المتين المثيل وشيوخ الإنسان آباؤه في الدين وأسرة بينه وبين رب العالمين فكم أنفقت في ذلك نفائس أوقات السلف وأفنيت فيه عز أعمال الخلف وصرفت فيه رغبات أولي النهى الأبرار وتسابقت نحوه السادة الأخيار حتى هذبوا النفوس بمحاسن العلوم وطهروا الأسرار ونالوا بذلك المراتب الشريفة والمنازل المنيفة عند العزيز الغفار محمد الهمداني قال أخبرنا أبو عبد الله محمد الديباجي إذنا قال أخبرنا عبد الله بن محمد الباهلي قال حدثنا الحافظ أبو علي الغساني الجياني قال أخبرنا أبو شاكر عبد الواحد بن موه عن الحافظ عبد الله بن إبراهيم بن محمد بن عبد الله بن جعفر الأصيلي وحاتم بن محمد الطرابلسي ونشرها وأعنهم على تفهيم المسائل ونثرها وأفرع على قلوبهم من العلوم ما لا يحصى وأمطر على فؤادهم من المعارف ما لا يتناهى واملأ بالهم بنور معرفتك واسدل عليهم وعلينا سجال رحمتك واحفظهم وإيانا من آفات الكونين وقهم وإيانا من حوادث الملوين وأجرهم وإيانا من الغناء المغر والفقر المكب في الدارين وعن جميع البليات الحادثات في المشرقين والمغربين واحفظهم وإيانا عن جميع المخاوف والأخطار إلى يوم الحشر والقرار اللهم اغفر للمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات بجاه سيد السادات برحمتك يا أرحم الراحمين ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم.